اپریل ءَ چہ جون داں ملک ءَ ناشرکاری ءِ 176 جتا جتائیں ویل رپورٹ کنگ بوتگ اَنت۔ تیوگیں ملک ءَ ہمے سال ءَ اپریل چہ جون داں ناشرکاری ءِ 176 جتائیں ویل رپورٹ کنگ بوتگ اَنت۔ اے سئیں ماہاں ناشرکاری ءِ ارش 284 مردم بیران، جبکہ 291 ٹپی بوتگ اَنت۔ Centre for research and security studies Pakistan ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں رپورٹ ءِ ردا سئے ماہ ءِ نیام ءَ ناشرکاری ءِ ویلانی تہا بیرانی کچ 21 درسد کمی اتکگ۔ درساں چہ گیش خیبر پختونخوا ءَ 111 دہشت گرد ارشانی 195 مردم بیران بوتگ، جبکہ 143 ٹپی بوتگ۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ 44 ناشرکاری ارش ءِ تہا 73 مردم بیران ءُ 59 ٹپی ایں۔ ہمے وڑا گوستگیں سئے ماہ ءِ نیام ءَ پنجاب ءَ 10 دہشت گرد ارش ءَ نو مردم بیران ءُ چار مردم ٹپی بوتگ اَنت۔ سندھ ءِ دہشت گردی ءِ شش ویل ءِ رپورٹ دیما اتکگ، شش مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ رپورٹ ءَ اے ہم گوشگ بوتگ کہ دہشت گردی ءِ 121 ویل ءَ سیکورٹی اہلکار گوستگیں سئے ماہ ءَ درساں چہ گیش متاثر بوتگ اَنت۔ سیکورٹی اور حکومتی اہلکارانی ہلاپ 75 ارش، 103 بیران ءُ 174 ٹپی بوتگ اَنت۔ ہمے وڑا سئے مہلوک ءِ ہلاف ءَ رونما بیتگیں 46 ویل ءَ 62 مردم بیران بوتگ اَنت، جبکہ 99 زخمی ایں۔ دہشت گردانی ہلاپ 52 سیکورٹی آپریشن ءَ 119 ہلاک ءُ 18 ٹپی بوتگ اَنت۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ پیسریگیں سال ءَ دہشت گردی ءِ ویلاں 286 سیکورٹی اہلکار شہید بوتگ اَنت۔ ہمے سال ءَ شش ماہ ءِ دہشت گردی ءِ ویلاں 267 اہلکار شہید بوتگ اَنت۔